ਮਾਰ ਜੀ ਇਹ ਮੇਰੀ ਆਪਣੀ ਫਰਮਾਇਸ਼ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਗਾਣਾ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਅੱਜ ਮੋੜ ਪੂੰ ਢੋਲਾ ਯਾਦ ਆਇਆ ਅੱਜ ਮੋੜ ਪੂੰ ਢੋਲਾ ਯਾਦ ਆਇਆ ਅੱਖੀਆਂ ਚੋਣ ਸਵਾਲ ਆਇਆ شاہد خان غازی والا جی آیا دان بابا اسلم خاد فیکٹری والا فاقت زمان خاد فیکٹری فاقت زمان خاد فیکٹری والا جی دان دا ڈبا خاد فیکٹری والا دعا دان آیا جی شاہد خان غازی والا جی آیا دان خاد فیکٹری آیا دان غازی والا جی شاہد خان غازی بابا اسلم خاد فیکٹری فاقت زمان خاد فیکٹری فاقت زمان آیا جی شریار خان تحصیل غازی والا جی سارے امر تمرائی والا آیا دان خاد فیکٹری والا تے شاہد خان غازی والا جی آیا دان بابا اسلم خاد فیکٹری والا فاقت زمان خاد فیکٹری فاقت زمان خاد فیکٹری والا جی دان دا ڈبا خاد فیکٹری والا دعا دان آیا جی شاہد خان غازی والا جی آیا دان خاد فیکٹری آیا دان غازی والا جی شاہد خان غازی بابا اسلم خاد فیکٹری فاقت زمان خاد فیکٹری فاقت زمان آیا جی شریار خان تحصیل غازی والا جی سارے امر سمرائی والا ਮੁੜ ਪਊ ਢੋਲਾ ਯਾਦ ਆਇਆ ਅੱਜ ਮੁੜ ਪਊ ਢੋਲਾ